सब्सक्राइब करें हमारे चैनल को और साथ ही बेल आइकन पे क्लिक कर लीजिए। منجی بشریت حجت زمانہ علیہ السلام دے ظہور دی تاجیل واسطے صلوات تھوڑا آواز بہتر کرے تھوڑا آواز دے وس جتنے مومنین مریضن بیمارن علیلن انہاں دی صحت و سلامتی واسطے عقیدت نال صلوات الہی قلبی محجوب و نفسی معیوب واقلی مغلوب و حوائی غالب و طاعتی قلیل و معصیتی کثیر و لسانی مکرم بذنوب فکیف حیلتی یا ستار الغیوب یا علام الغیوب یا کاشف القروب اغفر ذنبی کلہا بحرمت محمد و آل محمد یا غفارو یا غفارو یا غفار برحمت کا یا ارحم الراحمین اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعتہ یوم القیامہ اللہم عجل ولیک الفرج اللہم عجل ولیک الفرج اللہم عجل ولیک الفرج ان دعا مدی قبولیت واسطے عقیدت نال صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی النبی الامی الفرشی البتہی المکی المدنی العربی السراج المضیء والکوکب الدری صاحب الوقار والسکینہ المدفون بارض المدینہ الرسول المسدد والمصطفی الامجد والمحمود الاحمد محبوب الہ العالمین الصلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أودنا مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين صلوات سارے مومنین مل کے عقیدت نال صلوات پڑھو الذی فی التوراۃ اشتہارہ وفی الانجیل اذکارہ وفی الزبور اوصافہ وفی القرآن اعلانہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ الصلوات أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون صلوات مومنین کرام اللہ دی ذات نے قرآن دے اندر ایک قانون رسایا ہے کہ میں ہر انسان دے ایمان دا امتحان گھنساں
ضروری نہیں کہ جس بندے نے لا الہ الا اللہ پڑھ چھوڑے اور مطمئن ہو ونجے کہ میں کامیاب ہاں، ایسی گل نہیں کہ میں ہر لا الہ الا اللہ پڑھن والے دے ایمان دا امتحان گھنساں۔ جیڑا بندہ ایمان دے امتحان چوں کامیاب ہوئے سی وت اوندا شمار میں کربلا الج کر چھوڑے سی۔ ہر بندے دا امتحان ہے۔ مومنین کرام تو سڈے دے پے وے وقت دی نزاکت، کوئی بندہ تفصیل نال اے موضوع بیان نہیں کر سکدا، میں تاریخ دے چند او واقعات دساونا چاہندا کہ کیڑے کیڑے لوگ اپنے امتحان وچ ناکام تھائیں۔ اللہ نے ہر کہن دے ایمان دا امتحان جدے، جڑے علی کو منن والے ہن، جڑے نبی کو منن والے ہن، جڑے امیر المومنین دی شہادت تو بعد حسن دی امامت دے قائل ہن، یا مظلوم کربلا دی امامت دے قائل ہن، تھوڑی توجہ تا ہے نا میرے پاسے کہ ہر بندہ اللہ نے ہر انسان دا امتحان جدے۔ اے جڑا قافلہ ہے نا اسلام والا، اے دین والا قافلہ، اے جڑا پاک پیغمبر نے ایک کشتی اے نجات سوار کیتی، میرا محترم ضروری نہیں کہ جڑے لوگ پہلے نہیں کنو لا الہ پڑھ گئے ہن تے کشتی تے سوار ہو گئے ہن تے او لوگ کامیاب ہو گئے ہن، ایسی گل نہیں۔ ہر بندے دا ظرف ہے کہ جتنا ظرف بلند ہے اتنا ہی اس نے آل محمد دے گھرانے دا ساتھ دیتا ہے۔ جتا جتا منزل ہر بندے دی ظرف دی مک دی گئی ہے، او آل محمد دی کشتی تو لہندا گئے۔ ڈیر سارے لوگوں نے نبی نال وفا کیتی، لیکن جڑا امیر المومنین دا وقت آیا علی دا ساتھ نہ دیتا۔ ڈیر سارا لوگوں نے علی نال وفا کیتی، مگر جڑا حسن مولا دا وقت آیا حسن مولا کو تنہا چھوڑ گئے۔ ڈیر سارے لوگن کہ جنہ نے حسن مولا دا ساتھ دیتا، لیکن جڑا کربلا دا میدان آیا حسین کو تنہا چھوڑ گئے۔ میرا محترم، ہر بندے دے ایمان دا امتحان اس نگری اس دنیا چ چلدا پئے۔ کامیاب وہ ہے کہ جڑا اپنے آپ کو آل محمد دے گھرانے تو مرد وقت تک دور نتھی ون دے وے۔ یقین فرمے سو کتنے سارے لوگن جنہ جنگ صفین اچ امیر المومنین نال مل کے دشمن نال جنگ لڑیے، مگر کربلا چ اوہے لوگ تلواراں چا کے حسین دے سامنے آئے۔ اے ڈھیر سارے لوگ ہیں، کون ہے ابن ملجم؟ اے یمن دا وسدا، اے امیر المومنین علی علیہ الصلوۃ والسلام دا پہلے صحابی بنا۔ اے جلے یمن چ آیا، ای پہلے قصیدہ پڑھا امیر المومنین علی دا جڑا تعارف کرایوس، اندے قصیدے دے اندر ایک جملہ ہے، ہاذا امام البر والبحر ہاذا امام السماء والارض۔ اگر اللہ نے آسمان اور زمین اللہ دا کوئی امام بنایا تو وہ علی ابن ابی طالب ہے۔ سفینی چ امیر المومنین علی دی فوجی چاہی میرا محترم، لیکن جس ویلے ظرف پور ہو گئے، ایو بندہ امیر المومنین علی دا انوی مہ رمضان قاتل بن کے سامنے آیا۔ مولا حسین دے نال مل کے شمر نے ڈھیر سارے حملے کیتے ہیں شامیہ دی فوج تے، اے شمر بھی امیر المومنین علی دی، شاید کہ تھوڑے واسطے نمی گل ہوئے۔ دعا منگ کے انسان دا انجام بالخیر ہوئے۔ ہاں میرا محترم، کائنات دی کامیابی اے ہے کہ مرد لے بھی دروازہ علی نصیب ہوئے سا۔ شمر کمینہ لئین مولا حسین دا قاتل، سفینی چا مولا علی دی فوجی چا، سوال ہے کہ ابن ملجم جڑا امیر المومنین دی فوجی چا علی دا قاتل کیوں بنے؟ جڑا شمر امیر المومنین دی فوجی چا ہے، کربلا چ حسین دا قاتل کیوں بنا ہے؟ ایمان دا امتحان اوکھئی اوکھئی، ایمان دا امتحان اوکھئے۔ دعا منگ کے آخری وقت تک تیرا ایمان اتنا مضبوط ہوئے جو تے کل آل محمد دا دامن نہ چھٹے۔ اللہ نے ازماونے میرے محترم، کچھ خوفی چ چھوڑ گئے آل محمد دے گھرانے کو، کوئی دنیا دے لالچ چ، کچھ بندہ دی چودراہٹ کو خطرہ ہے کہ اگر حسین دا ساتھ دین دے ہن تا جمہوریت مقدی ہے۔ ہر بندے دے اپنے مقاصدن لالچ ہن، بلکہ بڑی مدت پہلے دو بھرا راندیاں چند منزلان دا فاصلہ ہا، ایک بندہ ہمیشہ خدا دی نافرمانی چھے، ایک بھرا ہمیشہ نافرمانی خدا دے وچ راندہ ہا، چا
چلو میں تا ہی گھنٹہ سفر کر کے آیا قبلہ برادر مکرم حامد علی صاحب نے پانچ چھ گھنٹہ دی مسافت کر کے آئے میرے خیال کم از کم آمن ونجن جنہ دے 12 گھنٹہ دی ٹریولنگ ہوئے ہی گھنٹہ دا خطاب ہونا چاہیے دے لہذا میں بالکل ہی انہوں دی شخصیت اور تھوڑی محبت حائل نہیں ہونا چاہتا ٹائم مینجمنٹ کوئی زیادہ مناسب نہیں میرا محترم تھواکو میں یہ مشورہ پیا دیندا آج دی مجلس جی یہ مشورہ جتنا وقت ہے کہ دعا منگ کہ وقت اخیر تیرا مزاج حسینی ہوئے مزاج حسینی ہوئے ذہن حسینی ہوئے کردار حسینی ہوئے تا نجات ہے بڑے بڑے لوگ ہیں جو اپنے آپ کو ایمان دا منبع سمجھتے ہیں مگر کئی ویلے لالچی چ چھوڑ گئے دروازے اہل بیت کو کئی ویلے لوگوں دے خوف کنو کئی ویلے اپنی جائیداد اور اقتدار دے خوف کنو علی اور اولاد علی کو کنڈ کر گئے لیکن ہر کئی مر ونجنے دنیا تو ٹرتا زہیر گیا حبیب گیا اوئی مر مٹ گئے جڑے ڈھویں دے شراباں پیندے رہن اوئی وفا کر کے جڑے حسین نال ترے دیاں دے تسے ہن ٹر گئے لیکن کامیاب او ہے کہ جائیں وقت دے ویچا اوکھے وقت ایچ سختیاں وجود تے برداشتا کیتیاں بطول دے پتر کو تنہا نس چھوڑا آج دین حل من ناصرین ینصر نا پیا دی اجڑا دین کربلا چ مولا حسین بچایا ہائی او دین حسین اگو آدھا پہ حل من ناصرین ینصر نا کوئی ہے میری مدد کرن والا او مہ رمضان اچ دے گا پکا کے کھامن والے اس ویلے روزہ پیا ہدا ہوندے حل من ناصرین ینصر نا کوئی ہے میری مدد کرن والا ہاں جلے مساجد خالی پیاں ہون دی انتے ویران اس ویلے مسجد پیا دیے حل من ناصرین ینصر نا ہاں جدا ممبر حسین دے اتے فکر حسین بیان نہیں ہون دی و تو ممبر حسین آدھے حل من ناصرین ینصر نا کون ہے میری مدد کرن والا ازاداری حسین دے ہوئے گھاری حسین دا ہوئے ممبری حسین دا ہوئے تو وہ تو خطبہ حسین دا سونا لگتا ہے میرے محترم ڈیر سارے بندے پریشان ہوئے دن جس ویلے کوئی آیت قرآنی نماز دے بارے پڑھی ونجے یا کئی حکم شریع دے بارے پڑھی ونجے چہرے تے پریشانی آویں دی بس چھوڑو جی اے بندہ تا پریشان کریں دے نہیں میرا محترم دین تا کو پریشانیاں چو کڈھن دا نام ہے دین تک دکھا چو کڈھن دا نام ہے خدا را اپنے آپ کو نمازی بنا او نوجوانا نمازی بنا اپنا مزاج علی اکبر نال ملا اپنے وجود دے اتے ساریاں نشانیاں حسین دے بچڑے علیاں نظر آمن تیری گفتار تو تیرے کردار تو تیرے دیکھن تو پتہ لگے جو ایندہ مزاج کربلا نال مل دے مک ونجنی زندگی مٹ ونجنی زندگی اگر تو نماز پڑھ سیں چاہ تو شہدائے کربلا دیاں روح خوش تھی ویسن جو ساری قربانی دی قدر کی تھی وی اگر تو نہ پڑھ سیں سر سجدے نہ رکھ سیں نہ خدا دی شان وچ کمی ہونی ہے نہ علی و مصطفیٰ دی شان وچ کمی ہونی ہے کوئی شک نہیں جنت دی ٹکٹ علی دے ونی ہے علماء اہل سنت بھی لکھے لیکن میں نہ اپنے قوم دے جوانا کوئی آخری گل کرنا چاہندا جدا بروز معاشر علی کلو گھنن ونجے نہ جنت دی ٹکٹ تے علی نظر امامت نال تیرے کردار تے دید مارے تے علی کو تیری فجر دی نماز قضا نظر آوے تے ایو کچھ آکھے چاہاں اے جنت دی ٹکٹ ہی وی جنت دے دروازے تک سچیندا ونجے تے کو نیندر پیاری ہئی میریاں دھیاں کو نیندر پیاری کوئی نہیں تو کہندیاں دھیاں ہن جڑیاں شام تک نہیں سدیاں سبحان اللہ میں ہزار واری اے میرے لفظ نہیں اے تے مظلوم امام دے لفظ نے جدا آئے نا ام البنین دے بچڑے دی لاش تے حسین تے بھرا دا سر چا کے جھولی چ پاتے تے جڑا وین کیتا حسین فرمائے دین غازی الیوم نعمت عیونن بکا لم تنم غازی جیڑیاں اکھاں ہون تک تے ڈر کلو نن سمدیاں انہاں رج سمنے تے ہون تک جیڑیاں تیرے پارے تے سمدیاں آئی ہیں غازی تیریاں بہنا کو شام تک نیدر نہیں آوڑی اجرکم اللہ میں ہزار واری شلا دنیا دے غم مجھ کا نہ رہویں ٹھیک ہے تے کو فجر دی نیدر پیاری ہو سی اتنی
ਕੁੜੀਆਂ ਜਾਗੀਆਂ ਨੀ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਇਹ ਤਵੱਜੇ ਨਾ ਜਿਹੜਾ ਜ਼ੈਨਬ ਬਈ ਹੈ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਜਿਹੜਾ ਹਾਲ ਸੁਣਿਆ ਇਸ ਨਾ ਪਹਿਲਾਂ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆਦੀ ਨਾਨਾ ਉਯੂ ਨੋ ਨਾ ਮਜਰੂਹਾ ਧੀਆਂ ਇਤਨੀਆਂ ਰੁਨੀਆਂ ਨੀ ਸਾਡੀਆਂ ਅੱਖਾਂ ਜ਼ਖਮੀ ਹੋ ਗਏ ਕਿਤਨੀਆਂ ਜਾਗੀਆਂ ਸ਼ਾਮ ਦੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਰੰਜ ਨਹੀਂ ਆਉਣਾ ਵਕਤ ਹੀ ਇਤਨਾ ਹੈ ਸ਼ਾਮ ਦੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਏਡੇ ਸ਼ਰੀਫ ਕੈਦੀ ਹਾਨੀ ਜ਼ਿੰਦਾਨ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਨਾਲ ਸਜਦਾ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਹਨ ਸਹੀ ਸਜਦੇ ਦੀਵਾਰਾਂ ਤੇ ਤਾਂ ਨਹੀਂ ਦਿੱਤੇ ਵੇਂਦੇ ਰਹਿੰਦੇ ਤੁਸੀਂ ਜਾਣਦੇ ਵੇ ਨਾ ਥੱਕੀਆਂ ਹੋਈਆਂ ਹਨ ਸ਼ਾਮ ਦੇ ਸਫ਼ਰਾਂ ਦੀਆਂ ਥੱਕਾ ਮੁਸਾਫਿਰ ਕੰਢ ਲੈਂਦੇ ਨਾ ਲੇਕਿਨ ਕੰਢ ਏਡੀ ਜ਼ਖਮੀ ਹਨ ਜੋ ਟੇਕ ਨਾ ਲੱਗ ਸਕਦੀ ਆ ਅਜਰਕੁਮ ਅੱਲਾ ਅਜਰਕੁਮ ਅੱਲਾ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤ ਨੇ ਜ਼ਿੰਦਾਨ ਉਹ ਦਿੱਤਾ ਜਿਹਦੀ ਛੱਤ ਕੋਈ ਨਹੀਂ ਭਾਵੇਂ ਜੋ ਬਹਿ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਪਾਉਂਦੀ ਹਸ ਅਲੀ ਦੀ ਧੀ ਪੜ੍ਹਦੀ ਆਈ ਅਜਰਕੁਮ ਅੱਲਾ ਬਸ ਖਤਮ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਦੁਨੀਆ ਜਹਾਨ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਕੈਦੀ ਡਿੱਠੇ ਹੋਸੈਨ ਕੋਈ ਜਿਹੜੇ ਹੀ ਗਰੀਬ ਕੈਦੀ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚ ਹੋਵੇ ਸੱਜਣ ਮਿਲਣ ਵੇਂਦੇ ਨੇ ਆਪ ਦੱਸਾਂ ਜਿਹੜੀਆਂ ਸ਼ਾਮ ਦੇ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚ ਬੈਠੀਆਂ ਹਨ ਇਹਨਾਂ ਕੋਈ ਯਕੀਨ ਨਹੀਂ ਪੋਤਰੀ ਮਾਰੇ ਗਏ ਨੇ ਭੇਰਾ ਹੀ ਮਾਰੇ ਗਏ ਅਕਬਾਰੀ ਮਾਰਿਆ ਗਏ ਦੁਨੀਆਂ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਕਦਾ ਨਾ ਰਹੋਵੇਂ ਹੈ ਜਿਹੜਾ ਡੀਂਹ ਚੜ੍ਹਦਾ ਹਾਂ ਨਾ ਜਿਹੜਾ ਡੀਂਹ ਚੜ੍ਹਦਾ ਹਾਂ ਤੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦਾ ਸਾਇਆ ਵੱਧਦਾ ਆਉਂਦਾ ਰਹਿੰਦਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਜ਼ਿੰਦਾਨ ਦੀ ਦੀਵਾਰ ਨਾਲ ਲੱਗਦੀਆਂ ਵਹਿੰਦੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਹਨ ਸਾਇਆ ਘਟਦਾ ਵਹਿੰਦਾ ਰਹਿੰਦਾ ਹਾਂ ਬੀਬੀਆਂ ਦੀਵਾਰ ਨਾਲ ਲੱਗਦੀਆਂ ਵਹਿੰਦੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਹਨ ਜਿਲੇ ਡੀ ਸਰ ਤੇ ਆਉਂਦਾ ਹਾਂ ਨਾ ਤੇ ਸਾਇਆ ਮੂੰਹ ਕੁਵੈਂਦਾ ਹਾਂ ਇਹ ਤਵੱਜੇ ਨਾ ਤੇਰਾ ਬਾਰਵਾਂ ਇਮਾਮ ਆਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰਿਆਂ ਦੇ ਰੰਗ ਜ਼ਿੰਦਾਨ ਦੀ ਗਰਮੀ ਤੋਂ ਬਦਲ ਗਏ ਹਨ ਅੱਜ ਰੁਕਮ ਅੱਲਾ ਨਿੰਨੇ ਛੋੜੀ ਕਾਇਮ ਮਕਾਮ ਤੇ ਨਮਾਜ਼ ਅਸਾਂ ਸਖਤੀ ਨਾ ਕਰ ਸਕਦੇ ਅਸਾਂ ਫਕਤ ਤੇਰੀ ਉਂਗਲੀ ਚੋਂ ਪਕੜ ਕੇ ਕਰਬਲਾ ਦਾ ਰਸਤਾ ਦਿਖਾ ਸਕਦੇ ਹਾਂ ਅਸਾਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀ ਔਖੀ ਨਮਾਜ਼ ਤੱਕ ਦਸਾ ਸਕਦੇ ਹਾਂ ਅਗਰ ਹਰ ਕਹਿੰਦਾ ਆਪਣਾ ਮਿਜ਼ਾਜ ਏ ਹਰ ਕਹਿੰਦਾ ਆਪਣਾ ਜ਼ਹਿਨ ਏ ਜੇ ਝੁਕ ਪੋਸੇ ਤਾਂ ਹੁਸੈਨ ਦੁਆ ਦੇਸੀ ਆ ਜੇ ਬੇਸ਼ੱਕ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਕਰਨੀ ਵੀ ਤੂੰ ਜਾਣ ਤੇਰਾ ਮਿਜ਼ਾਜ ਜਾਣੇ ਮੇਰਾ ਮੁਹਤਰਮ ਜੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀ ਹੁੰਦੀ ਉਸਨੇ ਹੀ ਸਾਰੀਆਂ ਦਲੀਲਾਂ ਪੇਸ਼ ਕਰਨੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਹਰ ਕੈਦੀ ਖੁਸ਼ ਥੀਂਦੇ ਜਿਹੜਾ ਕੈਦ ਮੁੱਕਦੀ ਏ ਕਾਇਨਾਤ ਦੇ ਵਹਿਦ ਕੈਦੀ ਜਿਹੜਾ ਸਜਾਦ ਆਖਿਆ ਨਾ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਕੈਦ ਮੁੱਕ ਗਈ ਏ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਹਾਂ ਲਹਿਮਣ ਪਏ ਗਏ ਕਿਬਲਾ ਮੰਮਾ ਸ਼ਾਹ ਨਾਸਰ ਮਰਹੂਮ ਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦੇ ਰਸਤੇ ਤੇ ਵਹਿੰਦੀ ਜਾ ਤੇ ਸੁਣ ਰਹਾ ਮੈਂ ਕਿਹਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਆਖੇ ਸਜਾਦ ਇਮਾਮ ਹੋ ਕੇ ਮੈਂ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਚਾਹਨਾ ਮੈਂ ਮਦੀਨੇ ਨਾ ਵਹਿੰਦੀ ਮੈਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਥਈ ਜੰਗਲਾਂ 'ਚ ਰਹਿ ਕੇ ਆਪਣੇ ਭੇਰਾ ਦਾ ਮਾਤਮ ਕਰੇਂਦੀ ਰਹਾ ਸਾਂ ਅਜਰਕੁਮ ਅੱਲਾ ਅਜਰਕੁਮ ਅੱਲਾ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਕੈਦ ਮੁੱਕ ਗਈ ਏ ਤਰੇ ਜਾਂ ਚਾਰ ਮਿੰਟ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖੇ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਕੈਦ ਮੁੱਕ ਗਈ ਏ ਤਰੇ ਮਹਮਲ ਊਂ ਰਸਤੇ ਤੇ ਆ ਖੜੇ ਇੱਕ ਵਹਿੰਦਾ ਹਾਂ ਮਦੀਨੇ ਬੀਆ ਵਹਿੰਦਾ ਹਾਂ ਕਰਬਲਾ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਕਿਨ ਵੰਜਣਾ ਏ ਧੀਮੇ ਜੇ ਲਹਿਜੇ ਚ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਸਜਾਦ ਜਦਾ ਟੁਰੀ ਹਮ ਤਾਂ ਲਾਸ਼ਾਂ ਡਿੱਠੀਆਂ ਹਮ ਤੇਰੀ ਫੁੱਫੀ ਦੀ ਹਸਰਤ ਜੋ ਮੈਂ ਫਿਰਾਵਾਂ ਦੀਆਂ ਬਣੀਆਂ ਹੋਈਆਂ ਕਬਰਾਂ ਵੰਜ ਦੇਖਾਂ ਉਹ ਜਵਾਨਾਂ ਤੇ ਕੋਈ ਯਾਦ ਹੋ ਸੀ ਨਾ ਜਿਹੜਾ ਯਾਰਾ ਮੁਹਰਮ ਕੋ ਟੁਰੀ ਆਈ ਜ਼ੈਨਬ ਹੱਥ ਹਨ ਪਸੇ ਗਰਦਨ ਊਠ ਦੀ ਕੰਢ ਤੇ ਮੁੜ ਮੁੜ ਕੇ ਫਿਰਾਵਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਤੋਂ ਦੇਖਦੀ ਆਈ ਹਾਂ ਸ਼ਹੀਦ ਸ਼ੁਸਤਨੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਭਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਦੂਰ ਥਈਏ ਨਾ ਫਨਾ ਤਹਤ ਜਬੀਨਹਾ ਬੇਮਕਦਮ ਮਹਮਲ ਆਪਣੀ ਪੇਸ਼ਾਨੀ ਉੱਠਦੀ ਕੁਹਾਨ ਤੇ ਮਾਰੀਏ ਆਏ ਹੁਸੈਨ ਕੋਈ ਭੈਣ ਈ ਰੰਗ ਚ ਭਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਛੋੜ ਕੇ ਨਹੀਂ ਵਹਿੰਦੀ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਸ਼ਲਾ ਦੁਨੀਆਂ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਕਦਾ ਨਾ ਰਹੇ ਫਕਤ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੋ ਜਾਂ ਤਰੇ ਮਿੰਟ ਦੇਖੇ ਆ ਖੜੀਏ ਕਰਬਲਾ ਦੀ ਨਗਰੀ ਦੇ ਵਿੱਚ ਰਿਵਾਇਤ ਆਦੀ ਹੈ ਇਸੇ ਮਕਾਮ ਤੇ ਕਰਬਲਾ ਚ ਦੂ ਦਫਾ ਜ਼ੈਨਬ ਪੇਸ਼ਾਨੀ ਦੇ ਭਰ ਝਣੀਏ ਪਹਿਲੀ ਦਫਾ ਉਸ ਵੇਲੇ ਝਣੀ ਆਈ ਜਦੋਂ ਯਾਰਾ ਮੁਹਰਮ ਪੱਥਰਾਂ ਦੇ ਢੇਰ ਤਲੇ ਹੁਸੈਨ ਡਿੱਠਾ ਹਸ ਤੇ ਦੂਜੀ ਦਫਾ ਉਸ ਵੇਲੇ ਝਣੀ ਏ ਜਦੋਂ ਸਜਾਦ ਕਹੇ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਸਾਹਮਣੇ ਤੇਰੇ ਭਿਰਾ ਦੀ ਕਬਰ ਏ ਹਲੇ ਉੱਠਾਂ ਨੇ ਗੋਦੀਆਂ ਨਨ ਲਈਆਂ ਯਾ ਅਲੀ ਦੀ ਝਣ ਪਈ ਏ
کافی دیر کھڑی رہی ہے سجاد میری اکھاں دی دید مک گئی ہے میرے بازو چ پکڑ کے گھن جو میرا حسین کتھے مرحبا مرحبا اے لئیے دے اندر بڑیاں تز کو احتشام نال قلخانیاں ہوندی ہیں نا جس جوان دا باپ مارا ونجے مر ونجے ہر بندے دی حسرت ہوندی ہے جو میں دے گل وچ بہی پاواں اکو ترسلیاں دیواں میرا آخری جملہ انہیں فقط میرے پاس لہ دا راہ میں ایویں ہے نا ہر بندے دی خواہش ہوندی ہے جو میں گل وچ بہی پاواں ترسلی دیواں ڈاویں دی ڈھلدی دی گر کٹھے حسین پورے شام دے راہ چ سجاد کو کوئی مخلص نہیں ملا جائے آخا ہوئے تیرے بابے دا ارمان ہے او جوانا جیڑے ہی ملدا ہا او تازیانہ تا مریندا ہا اے پہلا سجن نظر اے کربلا جے دا نام اے جابر اے جڑا سجن نظر آوے نہ دکھ ودھ ویندن سیدہ دے جابر ہا ہونا واللہ تقتل رجال ہونا جابر ای نگری چ میرا پورا گھرانہ کس گئے ہونے حق بندا ہا بس میرے پاسے دیکھیں حق بندا ہا نا جو سجاد جابر کو آکھیا میرے نال مٹی تے بہے تے کو شام دے حال سناواں تے کو درباراں دے حال سناواں تے کو پھوپیاں دا بازاراں چ ٹرنا دساواں نہیں نہیں روایت آ دیے کمب دی زبان تے روندیاں کی نال دے جابر جلدی کر کربلا دی نگری چھوڑ جابر اتنا دور لگا وانے جو تے کو حسین دی قبر نظر نہ آوے رو کے جابر دے مولا میرے کل ناراض ہو سیدہ دے نہیں میری مجبوری بن گئی ہے فرمائیں دن جابر ہونے میریاں پھوپیاں بھیراواں دیاں قبراں تے اچے وین کرنے میری غیرت برداشت نہیں کریں دی ایو جملہ ان وی میں رمضان ای کوفے دا شہرہ جدا علی کو بچڑے چائی میں دھیان تے علی دے کنا تے زینب دی آواز آئی آئی فرمایا نے حسن لال نمازیاں کو آک گھر والو ہیں مرحبا شلا دنیا دے غم مچ گڈا ہندر بس وقت کوئی نہیں میں قبلہ نو وقت دیونا چاہدا غیرت علی قوم بھیڑا آئیں اتنی رنیاں جو سجاد نو خطرہ پے گئے مت کوئی پردہ دار مار ونجے ہر پردہ دار کو ہاں نہ لیند وت پھپھی کو ہاں نہ لیند بس کرو میں مدینے ونجڑا ہے میں آدھا آج قبرہ تو اٹھا مانا لا سجادے یارا محرم ای لاشا تو اٹھا مانا لا شمیرا سجاد گل لے شمیر تازیانا چاہ کے آیا او تازی شلا دنیا دے غم مجھ گڑا ہنا رہا میں اجر کمل اللہ شمیر دے ہاتھی جو تازیانا جے کلو ہے دیا میں خان لگیاں ہویاں روایت آدھیے جدا اٹھیئن کمیزاں دے رنگ لال اجرکم اللہ میں تھی چھوڑ دے ماں لیکن اگلی روایت نہیں چھوڑنا چاہدا تریے بھینا آئین آدھین سجاد اما ام البنین دا بچڑا کتھ دفنایا ہاوی تو سجان دے وینا غازی دی قبر مر دریاتے دور ہے آدھین ساکو عباس دی قبر تے گھین جو اللہ او کیڑا منظر ہو سی جدا زینب تے کلثوم عباس دی قبر دو ٹوریل جدا دید پی زینب دی عباس دی چھوٹی جدی قبر تے آدھی سجاد کانا اخی طویلن کاما میرے غازی دی قد تباہوں بلندائی لما سبئی تا قبرہو صغیرہ میرے بھرا دی چھوٹی قبر کیوں آدھے پھوپی اماں